بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 92، وموضوع درسنا الفصول الأربعة. الفصول الأربعة يعني 4 موسم. طيب، في كل سنة فصول 4: فصل الربيع، فصل الخريف، فصل الصيف، وفصل الشتاء. فسندرس إن شاء الله، وهذا هو موضوعنا اليوم. فتعالوا نبدأ على بركة الله. باب الفصول الأربعة. فهناك حوار. أولا سنقرأ الحوار، ثم بعده نص بمعنى مقالة أو عبارات عن الفصول الأربعة، ثم هناك فصل الصيف، ثم هناك حوار. فسنأخذ هذه الدروس إن شاء الله بالاستيعاب، لأننا نحتاج إلى هذه التعبيرات وإلى هذه الجمل التي نتداولها ونتكلم بها مع الناس. تعالوا نبدأ. بسم الله الرحمن الرحيم. الفصول الأربعة. حوار. راشد: كيف أصبحت يا صديقي؟ أسعد: بخير والحمد لله والمنة. والمنة بمعنى الإحسان. الله سبحانه وتعالى أحسن إلينا، وأنا على خير وعافية. فقال بخير والحمد لله والمنة من الله عز وجل. فقال: الأجواء متقلبة هذه الأيام، أليس كذلك؟ الأجواء جمع جو، والجو بمعنى الطقس. مترادفتان، كلمتان مترادفتان هم معناه. الجو الطقس، الجو بمعنى موسم، الطقس بمعنى موسم. فقال هنا الأجواء، جو موسم اور جو آج کل موسم چل رہے ہیں، متقلبتن بدلتے رہتے ہیں. تقلب فيه انقلاب، فيه التبدل. طيب، فالأجواء متقلبة تتقلب، تتنوع، تختلف يوما بعد يوم. فهذا هو المعنى. الأجواء متقلبة متغيرة متبدلة مختلفة هذه الأيام، أليس كذلك؟ کیا ایسا نہیں ہے؟ أليس كذلك؟ فقال بلى، ایسا ہی ہے. هو كذلك وعليك أن تحتاط لئلا تمرض، اور آپ پر واجب ہے یا آپ کے لیے ضروری ہے، أن تحتاط، کہ آپ احتیاط کریں. والفعل احتاط يحتاط. احتاط المريض، احتاط المريض من الماء البارد، من الماء البارد. مریض نے ٹھنڈا پانی پینے سے اجتناب کیا، اس نے پرہیز کیا، احتیاط کی. احتیاط، احتاط يحتاط. فاستعمل هنا عليك أن تحتاط، عليك أن تجتنب، لئلا تمرض، تاکہ آپ کو کوئی مرض لاحق نہ ہو. لئلا، تاکہ آپ نہ ہو. تمرض مریض، مرض او مرض يمرض. مرض الرجل، مرض الرجل في المساء، آدمی شام کو بیمار ہو گیا. مرض. لئلا تمرض، تاکہ آپ مریض نہ ہو. فلو نقرأ الأجواء متقلبة هذه الأيام، أليس كذلك؟ بلى، هو كذلك. وعليك أن تحتاط، تجتنب، لئلا تمرض. فقال راشد: ما أطول فصل الصيف في بلدنا. ما أطول، کیا ہی لمبا موسم ہے. ما أطول، أطول من الطول أو من الطويل. رجل طويل، لمبا آدمی. رجل قصير، چھوٹا آدمی، یعنی قد، چھوٹے قد والا. رجل طويل ورجل قصير. فهنا من الطول هذا. ما أطول، کتنا لمبا موسم ہوتا ہے. فصل الصيف، گرمی کا موسم. الصيف گرمی. طيب، الصيف ما معنى؟ گرمی. اما الشتاء سردی. الشتاء، فصل الشتاء
فصل الصيف عندكم في القرآن رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. فالشتاء معناه سردی. ما اطولا کتنا لمبا موسم ہے فصل الصیف کا فی بلدنا ہمارے ملک میں. فقال اسعد فصل الصیف طویل ونهاره كذلك طویل. نهار وضده لیل، لیل ونهاره كذلك طویل. گرمی کا موسم بھی بہت لمبا ہوتا ہے اور گرمی کے جو دن ہیں وہ بھی لمبے ہوا کرتے ہیں. وَنَهَارُهُ نَهَارُ الصَّيْفِ نَهَارُ الصَّيْفِ كَذَلِكَ طویل. فقال راشد اصبت آپ نے صحیح کہا. اصاب یصیب اصبت آپ نے صحیح کہا، آپ نے صواب کہا. هناك نحن نقول هذا هو الصواب، یہ بالکل صحیح ہے. هذا هو الخطأ، یہ غلط ہے. هو الصواب وہ صحیح ہے، هو الخطأ وہ غلط ہے. قولک صواب، قولک صواب آپ کی بات صحیح ہے. قولک خطأ آپ کی بات غلط ہے. فقال اصبت الصواب آپ نے صحیح کہا، سچ کہا. وفی الشتاء اللیل طویل والنہار قصیر. سردی کے دنوں میں یا سردی کے موسم میں اللیل طویل راتیں لمبی ہوتی ہیں، والنہار قصیر اور دن چھوٹے ہوتے ہیں. فقال اسعد اختلاف اللیل والنہار وتعاقب الفصول نعمت من اللہ. راتوں میں رات اور دن کا اختلاف، رات اور دن کا بدل جانا، وتعاقب الفصول اور ایک موسم کے بعد دوسرے موسم کا آنا، ایک دوسرے کے بعد آنا، تسلسل برقرار رہنا، نعمت من اللہ اللہ کی طرف سے نعمت ہے. اختلاف اللیل والنہار رات اور دن کا آنا اور موسموں کا تبدیل ہونا. وتعاقب الفصول تعاقب یتعاقب تعاقب کرنا، ایک دوسرے کے پیچھے اور بعد میں آنا. الفصول جمع فصل بمعنی موسم. نعمت من اللہ. وکیف ھذا یا زمیلی یہ آپ کیسے کہہ رہے ہیں، کیسے، کیا مطلب؟ فقال لو كانت حیاتنا فی لیل فقط اگر ہماری زندگی صرف اور صرف رات ہوتی. الا تسأمها الا تسأمها الا تملها ملا یملو بور ہونا، کیا آپ بور نہیں ہو جاتے، کیا آپ میں سآمت نہیں آ جاتی. هناك من السآمة سئم يسأم. لو تنظر في القاموس سئم يسأم بمعنى حزن يحزن او عبس. طیب الا تملها کیا آپ کو ملل نہیں ہو جاتا، کیا آپ تنگ نہیں ہو جاتے. طیب فقال بلا کیوں نہیں. وسوف انتقل الى مکان فیہ نہار تو میں ایک جگہ سے دوسری جگہ منتقل ہو جاتا جہاں دن ہوتا، جہاں اجالا ہوتا. بلا کیوں نہیں. وسوف انتقل الى مکان فیہ نہار فلا احب النوم الطویل فلا احب میں نہیں پسند کرتا النوم الطویل زیادہ لمبا سونا، تو میں اتنے رات کا کیا کروں. لو كانت حیاتنا فی لیل فقط صرف اور صرف رات ہی رات ہوتی. طیب ثم قال اسعد هنا ولو كنت في مكان لا لیل فیہ اگر آپ ایسی جگہ میں ہوتے اس میں رات ہی نہیں ہوتی. فہل تطیق کیا آپ برداشت کرتے. اطاق یطیق اطاق برداشت کرنا. فہل تطیق فہل تتحمل فہل تتحمل کیا آپ میں تحمل ہوتا، کیا آپ برداشت کرتے. تطیق تتحمل معناہما واحد. فقال راشد بالطبع کیوں نہیں، لا نہیں. فکیف انام ان لم یأتی اللیل کیف انام ان لم یأتی اگر نہیں آئے گی اللیل رات. کیف انام اذا كان هناك نهار فقط وليس هناك لیل فمتى انام متى استریح
فقال أسعد إذن فهذا هو الجواب، اختلاف الليل والنهار نعمة من الله للإنسان. قال راشد أصبحت موقنا بهذه النعمة العظيمة. موقن ایقن یوقن ایقان، مجھے یقین ہو گیا کہ واقعی میں یہ نعمت ہے. ایقن یوقن، ایقنت باللہ، میں نے اللہ پر یقین، ایقنت علی هذا، میں نے اس پر یقین لایا. فقال اصبحت موقنا، میں واقعی میں بھی یقین مجھے مل گیا، حاصل ہو گیا، بهذه النعمة العظيمة. فقال أسعد وكذلك تعاقب الفصول الأربعة في السنة، وكذلك تعاقب الفصول الأربعة في السنة، سال میں 4 موسموں کا آنا یہ بھی نعمت ہے. فقال راشد تعنی، آپ کی مراد یہ ہے، طیب تعنی آپ یہ مراد لیتے ہیں، ان الانسان یمل من الشتاء، کہ وہ سردی سے مایوس ہو جاتا ہے یا اس میں تنگ ہو جاتا ہے سردی سے. ان لم یعقبہ صیف، اگر اس کے بعد گرمی نہ آئے. انظروا عاقب يعقب، نحن قلنا تعاقب يتعاقب، وهناك مجرد فعل مجرد يعقب أي يأتي بعده صيف. إذا لا يأتي بعد الشتاء صيف فنحن نمل، فنحن نتعب من الشتاء. فقال اسعد احسنت، آپ نے صحیح کہا، احسنت اچھا کہا. ولا يتحمل الصيف ولا يطاق، كما هنا ولا يطاق، اور برداشت نہیں کیا جاتا. ولا يطاق الصيف ان لم يدركه الشتاء، ادرك يدرك ادراك، ان لم يأتي بعده الشتاء ادرك انا ادركت الطالب في السوق، الرجل ذهب، الطالب ذهب، انا ادركته في السوق، میں نے اس کو پا لیا بازار میں. فالادراک کسی کو کہیں حاصل کر لینا، اس تک پہنچ جانا. هذا هو الدرس الأول في شكل الحوار. فسندرس إن شاء الله درسا آخر وفيه كذلك الكلام عن الفصول الأربعة، وهي أسئلة وأجوبة إن شاء الله. والسلام عليكم.